بات ہر بات کو نہیں کہتے، بات مشکل سے بات ہوتی ہے۔ جی میں۔ میݙے ہک بھائی دوست ہا، ٻہوں غریب ہا، ٻہوں غریب ہا۔ اچھا۔ کٹھے ہمسایہ ہاسے، یتیم ہن ٻچے۔ اڄ لاہور دے وچ انہاں دے کولوں آپدی ہک کوٹھی گھدی ہے انہاں ٻالاں۔ او بھائی میݙا جݙے ڳیا تے اوں کوں پکی دے اتے وٹے کٹیندے ہن ݙوہیں بھرا۔ او ہݨ سارے حج کر آئے نی۔ اچھا۔ او اڳلے رات میݙے نال ڳالھ کریندا رہے۔ او جناب وچ ٻیٹھا ہا، اوندا پیو جیڑھا ہا ناس خواں ہا۔ اچھا۔ تے او ٻچے یتیم ہن، او جݙے ڳیا مرݨ توں ہک ݙینہہ پہلے شوگر دا مریض ہا۔ اچھا۔ بیٹیاں اوندیاں قرآن پاک عالماں ہن۔ اچھا۔ تے 16 16، 12 12 سارے پڑھے لکھے ہوئے۔ ماشاءاللہ۔ حج کر آئے سارے۔ ماشاءاللہ۔ عمرے حج سارا ٹبر۔ کیا اللہ دے کم ہن۔ اتنا انہاں کوں ونڄ تے حج کر تے پچھاں ہٹائے نی۔ اچھا۔ تے او جناب قرآن پاک تے حدیثاں تے نعت خوانی ایں توں علاوہ کوئی نہیں۔ جو او میکوں سݨائے سو ساجد دے فون تے کہ ابو ہک ݙینہہ اپݨی دنیا توں سفر کرݨ توں پہلے تے میکوں ہک نعت سݨائی ہے، تہاکوں سݨاواں۔ تے زندگی دا پل دا پتہ کائنی۔ ہاں۔ او ول کمپیوٹر نہ کر گھدی، کمپیوٹر تے ول موبائل، ہاں، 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 بݨا گھدی۔ اچھا۔ میݙے کول، میݙی داستان اے ہے کہ میں 12، 13 سال دی عمر توں۔ جی۔ او اللہ نے دنیا تے بھیجا۔ اچھا۔ ہر آدمی آئے اپݨے مقصد واسطے، اپݨے کم کیتے آئے۔ کم کیتے۔ اوندی ڈیوٹی اللہ اے، بے مقصد کوئی کائنی۔ بے شک۔ اوندے ذمے مختلف، جیہو جیہا بندہ ہے، اوہو جیہا اوندے ذمے کم لا۔ کم لا، بے شک۔ او کم اے سارے کریندا، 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 آخر ایں دنیا دا سفر پورا کر کے اپݨی اصل زندگی چلا ویسی۔ چلا ویسی۔ بے شک۔ ایویں میں وی 13 سال دی عمر توں کفالت اپݨی خاندان دی، والدین دی، برادری دی، او میݙے سر تے آیاں، میں چا گھدیاں، دنیا آلے پاسے مشغول تھی ڳیوم۔ پڑھایا ہاں نے، تھوڑا جیہا پڑھایا۔ جماعتاں کیتیاں ہن تساں؟ میں ݙو جماعتاں پڑھیاں ہن۔ ݙو جماعتاں۔ تے پرائیویٹ میکوں ݙوجھی جماعت وچ جݙے داخلہ کیتا تے ماسٹر ݙٹھا، بھئی بندہ بڑا ہے، ٻچہ ذہین ہے، تے اوور عمر ہے۔ تے ایکوں پرائیویٹ پنجویں دی کتاباں چا تے پرائیویٹ تیاری کرا تے بورڈ دا امتحان سی او آئی ݙتا۔ اچھا۔ میں فرسٹ نمبر وظیفے نال میں پاس تھی ڳیوم۔ واہ۔ میݙی ݙاݙی اماں تے پیو تے انہاں آکھیا بھئی اے ہک سال تے ݙوجھے سال اچ۔ اچھا۔ انہاں آکھیا اساں اکھیں کول پرے نہیں کریندے، ساݙا ہکو ٻال ہے۔ ہکو پتر ہے۔ اساں وکھر دور نہیں اکھیں توں دور نہیں کریندے۔ واہ۔ اے ہائی سکول وچ ونڄے کتھے ٻاہر اساں برداشت نہیں۔ میکوں گھر ٻیٹھا رہ، توں سائیں جو کجھ کھا۔ او ڳالھ آ ڳئی نا، او چاہت آلی۔ توں اتھاں ہی ٻیٹھا رہ۔ جی ہاں۔ ٻیٹھا رہیوم، ٻیٹھا رہیوم، کتاباں، کہاݨیاں، ڳالھیں، مہمان نوازی، بندے آون، چھوٹا جو بہت بڑے دل وچ آواں، انہاں دی خدمت کراں، بڑے لوگ خوش تھیون۔ اے کم چلدا چلاندا جیلے کجھ آیا تے سارا کم کار تاں چاچے کرن، پیو کرن، ول ٻئے کرن۔ میں ٻیٹھا رہݨا، ویلا کھاݨا، تھیندا پیا جان پیا تھیوے۔ اتھوں میں انہاں کوں آکھیا بھئی یا تاں میں نوکری گھناں، میݙے کول مال نہیں چلدا۔ تے میں نوکری کرینداں، جو میکوں پڑھاؤ نہ ہا۔ ویلا ٻیٹھا رہساں تاں لوک کہسن میاں اے آپدے پیو دا اثر ہوویا۔ ہاں، بالکل۔ تے اے پیو چاچے کم کریندے کھڑن تے اے انہاں کوں ٻیٹھے۔ اے تاں ناجائز ہے، ساݙی ریت ہی اے کائنی۔ بالکل جی۔ میں ول ڳائیں وی چرائیاں، ٻکریاں وی چرائیاں، بھیݙاں وی چرائیاں، مال وی چرایا۔ اچھا، ݙاڈھا۔ بڑا مال چرایا۔ جیڑھے کم دے پچھے لڳوں، ایں کر تے ݙکھائے جو لوکاں کوں واہ واہ، کیا بات۔ کیا بات ہے، اچھا۔ شوق اے ہا، ݙو ہر پھڑے ہوئے ہن۔ ہک اتھوں تھاݨیدار چلا ڳیا، اوں میکوں ݙٹھا بھئی قد ٹھیک ہے، بندہ ذہین ہے، اوں آکھیا توں ویکھیں سیکا میݙے کول، میں تیکوں بھرتی کرا ݙیواں۔ اے ایس I police اچ کر نہ ہی، اچھا۔ ڈائریکٹ تیکوں چا ݙیواں۔ ہاں۔ جی توں ذہین بڑا قابل ہے تے توں تے کہیں بڑا ترقی کر۔ وݙا افسر بݨ ویسیں۔ اچھا، میں تے ڳالھ کیتی، میں ݙاݙی اماں آکھا، ہک تھاݨیدار مویا غریب شاہ دے دربار دے امان رکھاں نہیں جو، اچھا۔ ہاں، احمد پور دا، لیاقت پور دا۔ اچھا۔ تے او فوت تھی ڳیا، اوکوں امان رکھو نے بھئی وارث آسن کڈھ ویسن۔ ہاں۔ او جو آئے اوکوں کڈھݨ واسطے اساں چا چݙائیں ونڄ دفنیسوں، ہاں۔ جیلے قبر کھولی تے اوندے سارے کیڑے پئے ہن۔ اوئے ہوئے۔ اوندے وچ اوندی لاش کائنا ہئی۔ تھاݨیدار دی قبر دے وچ کیڑے پے ڳئے۔ کیڑے پئے ہن تے کوئی قبر دا وجود ہی کائنا ہا، نرا کیڑا ہی کیڑا۔ اوئے ہوئے۔ تے توں ہی کیڑے پاسے لڳ ڳئے، ٹٹی کھاندن، رشوت کھاندن، تے توں پولیس والے پاسے بھرتی تھیندیں۔ اچھا۔ انہاں میکوں ݙرایا تے ایں دبکایا، ہاں، جو میں او چھوڑ ڳیا۔ اچھا۔ ہݨ تاں آپاں کوں اللہ دے ݙتا سب کجھ ہے، توں اے کیا کریسیں؟ او تاں حرام کھاندے نی، ٹٹی کھاندے۔ او سئیں انہاں دی وصیت، میں گھر ٻیٹھا ٻیٹھا۔ بے شک، اچھا۔ آخر کار سئیں ایویں زندگی دے سفر چلدے تے میکوں گھر آلاں آکھیا، میں آکھیا بھئی اے ڳالھ خراب ہے۔ انہاں آکھیا توں ہی کر، درزیاں دے کم چا سکھ۔ اچھا۔ گھر دے کپڑے ہوندن ڈھیر۔ اچھا۔ اے ٻہہ تے سی گھنیں۔ ہاں۔ بس اب تاں۔